अस्सलाम वालेकुम। जमा नमा उजेर एलिदा से दे बाड़े सर ताल्लुक सातम ज इज अ डिजिटल मार्केटर से द दो कालो ना पखपल बिजनेस के सरकार को मजमूंगा मुख्तलिफ बिजनेस सरकार खड़े रहे प देखे चिकम दे कर मुंग ट्रेवल एजेंसी शो प दाशान दे चिकम दे कर मुंग सरा मुख्तलिफ रियल इस्टेट शो दे सरा दे दुबई क्लाइंट्स ने मुंग सरा نمونگا مختلف کمپنیز مختلف انڈسٹریز نمون کار کرے دی یعنی مونچ سمرا آف لائن بزنس دی اگر مون آن لائن بزنس درا وستی او یعنی مدام مونگا غی پروموشن کرے دی دی سوشل میڈیا پا مدد سر مونگا ریال اسٹیٹ لا مونگ لکا ریسن لی مونگ ریو ریال اسٹیٹ کمی دی اشیانا ریال اسٹیٹ داشن دی چکم دی کن کارنر سٹون ریالیٹی دا اگر ہم ریال اسٹیٹ کمپنی نو نو دیکھے مونگ دا سکڑی چی مطلب مونگ پا سوشل میڈیا مونے حاغا یو خلق ٹارگیٹ کو چی کم اگر ریال اسٹیٹ کی انٹرسٹیڈ بھی یعنی مونگ چی کم دے کنے ایج ٹارگیٹ کا ولی شو اکثر ریال اسٹیٹ والا چی کم دے کنے 25 پلس والا خلق ریال اسٹیٹ کی انٹرسٹیڈ بھی مونگ بالکل یعنی مطلب مونگ دا سوشل میڈیا یعنی دا ڈیجیٹل مارکیٹنگ پا مدد سر مونگ او ماغا ٹارگیٹڈ آڈینس لے رسیدے شو او چی کم پروڈکٹ تے یعنی چی کم سروسز دا غاہم کی مونگ سیل کا ولی شو چی کم کم نزدی نو اغیل مونگ پا دی طریقہ سر کو چی اغا خوال مونگ کریئیٹیو یعنی کم ڈیزائنز چی کم یو دی اغیل مونگ مختلف ویڈیوز جوڑاو اغا ویڈیوز پا مدد سر مونگ اول دی خلقو اویرنیس کو دا اغا برین چی کم دے کنا خلقو سر انٹریڈیوز کو چی کل مونگ یو برین خلقو سر انٹریڈیوز کو چی کم یو خلق چی کم اغا برین کی انٹرسٹیڈ وی اغا یو خلق بیا مونگ ری ٹارگیٹ کو او پا اغیل پا مدد سر مونگ اغا خلقو باندی اچی کم پرادکٹ وی اغا بی مونگ بیا سیل فائدہ پا کدا دو چی دننا دا ٹریڈیشنل مارکیٹنگ وہ دے نن دا دری کو لمخ کی منو ٹریڈیشنل مارکیٹنگ کی داسی ہو چیلی ہر یو کس پی چکم دے کنا یو ایڈز ہو یا یو پرادکٹ پی کتو پا سوشل میڈیا پا ڈیجیٹل مارکیٹنگ کی چکم دے کنا مو سپیسیفک آڈینس لرسی دے شو نو چکم کم نیز دی آغو پا کم بجٹ کی پا کم بجٹ کی چکم دے کنا آغو بزنس زیاد گرو کی دے شی یعنی دینا مخ کی بھی zameen.com ریال اسٹیٹ والا چکم دے کنا 25 لاکھ کے بھی چکم دے کنا یو لیڈ جنریٹ کولو نن چکم دے کنا آغا پا سوشل میڈیا بونے پا الموسٹ پا 10,000 پا 5,000 بونے یو لیڈ جنریٹ کے خو ایزلی جنریٹ کولو شی یعنی مطلب دا سر چی پا کم بجٹ کی کم نیز وسا سیلز لیڈز خو جنریٹ کولو شی دا سر چی پا سوشل میڈیا بونے کم مون ایڈز چلو یعنی کم پروموشنز مون کو آغا چی کم دے کنا استیمیٹیڈ بھی استیمیٹڈ مطلب دے چیرا غم ایگزیکٹ نشو ویلے چیرا دا بھی دمرا بجٹ وی خو مونگ بھی درلا آن ایوریج وی چی مطلب کم از کم دے 5,000 نہ واخلا تقریبا تر 10-15,000 پورے دی کلائنٹ بجٹ چی کم دے غوی نو دا تقریبا مونگ 7 دن نہ چلو او اغه سره تقریبا دا 50-60,000 ریچ ته کوم دی کرا رسیدای شي مطلب 50-60,000 په ګوړه کې نه به خلک کوم دي تاسو دا اډ کتلې شي مونگ دا شنده هم کولی شي مطلب 5-10,000 چکم دے کنه روپے مونگ سپینڈ کو او پاغی پا مدد سر مونگ پا بوڑا کے چکم پیغام دے ایڈ چکم دے کنه پا مدد سر مونگ 40-50,000 خلق کولا چکم دے کنه مونگ پل پیغام رسا ہو لے شو